قرآن پاک رکھنے واسطے۔ اے کل نواں بنوایا سی۔ تے لگی گیا ہمارے برانڈے وچ۔ موٹر سائیکل۔ اج دیہاڑی جھڑ رہسی جی، موسم نی اپڈیٹ اے ہے کہ اج دیہاڑی پوری جھڑ رہسی اور ٹمپریچر 18 پر رہسی، تھوڑا جہا ٹھنڈا۔ مولانا حضرات ہن وضو شضو کرنے ہوسن، اجے بولے کوئی نہیں۔ الصلاة خير من النوم. لا إله إلا الله. محمد رسول اللہ، بسم اللہ۔ لا الہ الا اللہ محمد۔ ٹائم ہوئی گیا جی 10 ٹو 7، باہر لو ہوئی گئی، پورا جھڑ رہسی۔ یہ ہے جی اج شوگر نا رزلٹ۔ ویورز، ناشتہ ہمارا تیار ہوئی گیا۔ سیم اگین، مرچ تے آمبلا، انڈے دو۔ ویورز، کھانے تو اچھو، نہیں تو گیا نے اندر۔ ویورز، اے پراٹھا طوطے نا حصہ چھوڑیا، باقی تکنے صاف کری اوڑیا سارا کچھ۔ محمد عیسیٰ، جاگے؟ فاطمہ، گڈ مارننگ۔ صبح بخیر۔ چاہ پینے پے ہو؟ محمد عیسیٰ، ایک گل بائی جا مکی۔ دینا چنگا ہے کہ چھترو؟ چھترو۔ اونچی آواز سے بتاؤ نا۔ چھترو۔ چھترو اچھا ہے؟ دینا نہیں اچھا؟ کیوں؟ بتاؤ نا۔ چھترو اچھا لگتا ہے آپ کو؟ ماشاءاللہ، ماشاءاللہ، چھترو ہے ہی چنگا ہے۔ تو واہ، چھترو چنگا کہ دینا؟ چھترو۔ چھترو چنگا؟ ماشاءاللہ۔ یہ پھینک دیا۔ میں نے پھینک دیا ہے۔ آپ دند صاف کرو، تمہارے دند بہت خراب ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ککڑ کھولیا جی۔ آ جاؤ ککڑو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ امید کرنا ہے کہ ٹھیک ٹھاک ہوسو تے اللہ پاک نے حفظ و ایمان چ ہوسو۔ تساں تکنے پے ہو یوٹیوب چینل قاضی جی چھترو، تے میں ہاں تساں نا میزبان قمر شہزاد۔ تے اج نی ویڈیو شروع کرنے تو پہلے میں تساں سارے کی آخساں جی، پلیز ماڑی ویڈیو شیئر بھی کریا ہے، تے لائک بھی کریا ہے، تے نال سبسکرائب بھی کریا ہے۔ تے اج نا ولاگ جناب کوئی میں بازارے جلیاں، کوئی او پہلے تساں دسنا ہے، تے ہور جو کچھ بھی ہویا ڈیلی ولاگ نے مطابق میں تساں دسنا ہے۔ تے ہن جلیاں میں بازار، تیار ہوئی گیا، کپڑے شپڑے چینج کری گھندے۔ تے ہن جلو جی، اچھو جلاں بازار۔ اج 10:15 ہوئی گئے جی، دیں اپر چڑھی آیا، پر لگنا کونی پیا، کیونکہ اج تساں تکنے ہوسو کہ دھپ کونی، کیونکہ اج جھڑ رہسی پوری دیہاڑ، ٹمپریچر 18 تک جاسی۔ اوئے، کیا کرنا پیا؟ موٹر سائیکل کی چکاں دینا پیا؟ تو بڑا مکینک تو آئی گیا دینے تو، ہیں؟ نہ چکاں تے ادھر آ۔ انگریاں نے گھر ماموں کدھر گئے؟ ساڑی سمیر رحمان موٹر سائیکل شائیکل سٹارٹ کری، تیار کری اڑیا۔ ہن جلو جی بازار، اتھاں نا کوئی ویو کراں، جیڑا کوئی ملیا تساں ملانا ہے نال۔ آ دو بروٹے ہن جی ساڑے کول، جے اگر کسے چاہینے تاں کوئی نیازے آلا، کوئی صدقے آلا، کسے چاہینے تاں اے دو بروٹے ہن۔ عاطف کاشف کول ہن، جے کسے کی دینے کوئی نیاز نذر تاں مکی بایا ہے تاں میں اس کی ضرور باساں، تساں نا تعاون کرسی ضرور۔ کوئی تاں بنڈی وی دیسی انشاءاللہ، ماڑا اپنے آپ ہی تھئی ہونا۔ میں پہنچی ہاں جی بازار، پہلا اڈا ماڑا ہی ہے، تساں پتہ آ۔ ہن میں پہنچیا جی قاسم بھٹی نی دکاناں پر۔ اے اس نا بڑا بھائی ہے، اس نا قبضہ ہے تہاڑے اس دکاناں پر۔ اے بیٹھا ہوا چوہدری شفیق۔ ہتھ پہلا کر۔ ٹھیک ہے، تھوڑا بجھنا گھٹ ہے، پر الحمدللہ ٹھیک ہے۔ اے جی ساڑا محمد شعیب، پکوڑے آلی دکاناں آلا۔ مدینہ، المدینہ برگر۔ برگر اینڈ چاٹ۔ اینڈ چاٹ۔ اس نی شاپ ہے، تکی کنو سارا کچھ سویرے سویرے دکان تیار کیتی گئی۔ فل مال۔ تے باقی نی دکاناں جا ہن کھلیاں پیاں جا، تقریباً تقریباً۔ اے ساڑے بازاراں نے حالات ہے، 10 بجے تو بعد سارے اچھنے بازاراں اچ۔ شہر آلا حساب ہوئی گیا۔ کیوں شعیب؟ پٹیالہ آلا۔ پہنچی آں امجد نے ہوٹلا پر۔ اے ماڑے تایا بیٹھے ہوئے، حاجی پنو خان کہانی آلے۔ زندہ باد، کہانی آلے زندہ باد۔ کہانی آلے کی سلوٹ ہوئی گیا جی ماڑا۔ اے جوان۔ ادھر بھی مارو نا۔ اے سزوکی کسے جانی سی، اپنا سر کلا ہی بیٹھا ہوا، کلا نہیں خیر فونے نال لگا ہوا۔ اج کل فون میں تے 10 بندیاں وچ بیٹھے ہو تاں بندہ فونے نال ہی رہنا۔ اے مسعود خالد نا ہوٹل ہے جی، میں پہنچی آیا اتھا۔ ہن سے بانا ہے کہ اندر ہانڈی کون بنانا پیا، شیف کیڑا لگا ہوا۔ اے اسے دسنا ہے۔ خوشبو بڑی چائی چائی کھڑنی قسم ہے۔ مسعود چاہ بنانا یا؟ جی۔ چاہ بنائی رہیا، نہ، نہ، میں نہ پینا۔ تھینک یو ویری۔ او اتھے تاں خالد صاحب لگے ہوئے۔ نہیں جناب، دال پکنی پئی تے ککڑ کڑاہی ہوئی گیا۔ اوئے بسم اللہ، بسم اللہ۔ کھلو بکرا ہی نے کول اچھا نا۔ ککڑ کڑاہی۔ دال کیسی ہے؟ دال ماش۔ فرائی مرغا، واہ جی واہ۔ اج گوبھی وچ پیسی دالی نے۔ نہ، دالی وچ نہیں پینی، اے لاڈی بنسی۔ اچھا، تری ہانڈی بنسی۔ تری ہانڈی۔ اے شیف ساڑے بڑے آئی گئے نا، اے لانے پہ چمچا۔ اے اکثر میں بھی چمچا ماریا۔ بنانے بھائی خالد نے، اکثر میں بھی چمچا لایا۔ یہ ہے جی پاپے عاشق نا ہوٹل۔ جناب، اے ہوٹل پیزیاں والا سی، پر کدھر گیا تیرا شیف؟ باہر بیٹھے ہوئے کوئی بندے تھے، اندر کوئی بندہ۔ تے میں جلیا ہن لکڑیاں آننے واسطے۔ اے سزوکی اساں بک کرائی کندی پٹھان۔ اساں پوان گئے پٹرول۔ اتھوں پاسے بنو؟ اے اگوں۔ الا تو بنو۔ اساں جائی رہے آں ڈھاکہ، پپی جائی رہے آں۔ او وی سنگ ویو کرا۔ اے اساں جانے پے جی بنے موڑا، جڑی درزیاں نی موڑے آلی گلی ہے نا، اتھوں بن ڈھلساں کسا وچ، اتھوں سدھے کسو کس جاساں اپر پھر۔ اے تقریباً چھٹڑے تو تھوڑا جا اگے جاساں۔ کسے روڈ ہے؟ داؤد آلا۔ اچھا، اچھا۔ چوہدری داؤد نا مکان، سوری جی، دروٹ ہے، جڑے خنگاہ والے موڑے فوت ہوئی گئے، جنہاں نا ہوٹل ہونا سی۔ انہاں نا مڑا ہے ساڑے نال مسعود۔ اس دیاں لکڑیاں آنے تے جلے ہاں۔ تے اساں گلی دسنا ہے جی، اساں ویو کرانا پیا میں تے، پر کوئی مکی سمجھ نہیں لگنی پی۔ ٹھیک ہے، اٹاں آلی گلی ہے۔ تقریباً تقریباً پیڑ پرانے ہی ہیں کہ باقی تساں میں کوئی نہیں تکے ہن۔ لوکاں کندھیاں تے جالے پھیری اوڑے۔ یہ مکان نویں بنتے ہوئے کوئی۔ اے وقار پردیسی بنوانا سی، جس نے فلم تکی سی، شک ہے تو کس نے۔ یہ کس دی جگہ ہے مکان؟ تے حبیب جڑا مڑا انگلینڈ ہونا، اے مٹھے ہونا کیا؟ او اچھا، مٹھے ہونا رشتہ دار۔ بالکل۔ اے مٹھے ہونے پر مکان ہے جی، مٹھا سا ہوٹل جڑا انہاں نے یہ سارے۔ اے گلی پہنچ جانی تو کو ساڑی سزوکی جانی کیڑے کیڑے راہ آ۔ اتھا ویسے ٹریکٹر بھی اوکھا جانا، ساڑی سزوکی جانی بھی ڈٹھی نہیں۔ اے دلو درالی کرنی جی تیری۔ اے اساں پہنچے آں جی کسا وچ، بڑے کسا وچ مین روڈ ہے، اے ساڑی لنک روڈ درزیاں روڈ ہے، ادھر کس ہے۔ گھوڑے والا۔ گھوڑے والا کس۔ اساں جانا پیا، اساں واپس جانے پیا، یعنی کہ کس والے موڑے والے پاسے، ڈلیاں والے پہلے والے پاسے۔ ادھر مڑی آئے ہاں۔ اے کچھ بنایا ہوا، گیٹ شیٹ لایا ہوا، اس روڈ اپر جانی۔ اے اس ماڑے سجے تھا پر ڈلیاں نا پہل ہے، تے کھبے تھا جڑے مکان دسنے پے اپر ایک کس والا موڑا۔ اے روڈ جانی پی پکی ادھروں، اے ہتھا تک گری۔ اے تکی سکنے جی جڑی روڈا پر اساں جانے پے، کسو کس جانے پے، ہتھا کس والے موڑے لا کھوہ بھی ہے۔ اے اے کھوہ ہے نا، اے دا، اے کھوہ ہے جی۔ اے بڑا کھوہ جیڑا کسا وچ ہونا سی، اج کل صاف کیتا انہیں، پانی سارا استعمال ہونا ہے ادھر۔ ماشاءاللہ صاف ستھرا ہویا ہوا ادھر۔ اے جالا شالا سب پھیریا ہوا تے ادھر وی جالا پھیریا۔ اے مرغی خانہ نہیں سی ہونا؟ اے خان صبور نا ہے نا۔ خان صبور خان نا مرغی خانہ ہے جی۔ اس نے بوٹے شوٹے وی لائے ہوئے، کچھ سفیدے شیدے نے۔ اے تک جیڑے جالے لوکاں اج کل پیڑ شیڑ پٹی ہوئے نے، جالے پھیرے ہوئے نے، پلیا شا دینے نی ضرورت ہی کوئی نہیں۔ اے توڑو توڑ جالا ہے تاکہ کندھ وی ہے کہ دیوار وی۔ ادھر وی گیل جانی پیا تھا نالے نالے۔ اے صبور نے گھر جانی ہوسی، ادھر کنک شنک وی رائی نے بالکل ڈلے چ۔ اے اپر کسا آلا موڑ ہے جی سارا۔ ہاں۔ اتھے اندر۔ اے پہنچی آں جی ڈلیاں نے پہلے تو ہو رہی ہیں اس پاسے، کسا آلے پاسے اساں گڈی اندر باڑی۔ گورنمنٹ نے گھر، گورنمنٹ جیڑا ہے نا، اے جیڑا وقار پردیسی ہے، اس نے تایا نا پکوڑے بنانے ہونے سے، انہاں نا نام وی شکا مشتاق ہے، آئی تھنک۔ انہاں نے گھر اتھے لکڑی ہے جی، تے لکڑی او پئی وی۔ اگر تساں دسے تاں تھوڑی جی دسنی پئی ہوتا۔ ساڑی سنتی تکو آف دا روڈ ہوئی گئی ہن۔ اے روڈ اپر جانی تو بکریاں شکریاں کوئی چاہیے۔ اے لکڑی لدنے آ تو میں دسنے آ، لوڈنگ کس طرح ہونی ہے گڈی ساڑی۔ اے گھر می شک ہے، اے انہاں نے ہے۔ وقار پردیسی نے رشتہ داراں نے، چاچے تائے نے۔ اے اساں بن پہلی وچ آں۔ اے لکڑی پئی وی۔ لکڑی لوڈ ہونی پئی جی ہن۔ خان صاحب آخنے ماڑی فلم نہ بنایا، پتہ نہیں کیاں میں ادھر بنانا پیا، انہاں جڑیاں نہیں۔ اے چانے پہ لکڑی۔ تاں تکیا ہوئے کوئی گونڈ شونڈاں وچ بڑی ہوا ہے۔ تے اس طرح سردی ہے پر پتہ کونی ہونا۔ اے جنا جی لکڑی لا، جس لکڑی بیچی۔ کدھر ہے؟ اے پلائی مسعود کندی سی جی، کٹی سی۔ ادھر ٹالیاں وی بڑے بڑے بوٹے نا، جنڈاں نے دو ترے۔ اے مرغی خانہ آ، اے بھی نہیں پتہ ہن کس نا آ۔ می شک ہے ساڑے چاچا پنو ہونے سن۔ انہاں نے آ، انہاں نے می شک ہے، کیونکہ انہاں نے مرغی خانہ شانہ انہاں نے ہی ہے، پر مکان جگہ انہاں نے سی۔ ساجد ماجد انہاں نے جانا ہے، مظہر، انہاں نے بڑے بھرا دو ہور بھی ہے، انہاں نے ناں نہیں یاد رہے۔ لکڑ لدن کی جی، جوان پیچھے کھلتے ہوئے دسنے اس خرا تساں کی۔ اے وچوں تھوڑے تھوڑے دسنے۔ لکڑ لدی کنی تے اساں اے باہر نکلے آں مڑی دا، تے ہن اساں کسے آلے مڑے وچ جاساں انشاءاللہ۔ اے چوہدری اشرف ڈلی آلے پہلے نی کوٹھی ہے جی، اتھا بنتی وی۔ چوہدری اشرف صاحب انگلینڈ ہونے نے، یو کے وچ۔ پتہ نہیں ہونے کیڑی جگہ ہے، رش دی لوکاں نے کٹھا یا کدھر ہے۔ جنا دسنا پیا، کوٹھی نے اپر وی آ تھی کہ کسا نے وچ بنتی ہے۔ فون کرو جی، جی۔ بڑے کسا ہے نا۔ ادھر مرغی خانہ آ، ساجد رانا، ماجد رانا تے اے کیا مکان ہے، سیم ہے جی۔ اے مرغی خانہ آ، اے بھی سمجھ نہیں لگی، کسے کسے پر ہے بھی پتہ ہے، انہاں نوں چاہیے کسے نے۔ انہاں نے کدی قبر آیا یاسر، اس نے بھی یاد ہی کوئی نہیں سی۔ اور سارے تے پسند نہ پچارا بھی ہے۔ تے جڑا ساجد ہے، وہ ماڑا کلاس فیلو ہے۔ اے کوٹھی اس نے موسم نہیں۔ موسم نہیں۔ اے موسم چھٹڑے لینی کوٹھی ہے جی۔ اس نا بھرا ہے بڑا مسعود۔ تے نکے بھرا نا کہنا ہے امجد، اس تو نکا اجمل۔ اے انہاں نی کوٹھی ہے۔ پر اے موسم بنائی کوٹھی تے اے راہ جڑا جانا پیا سیدھا ساڑی دروٹ جانا۔ اے بڑے روڈاں نال مین جڑا بٹھار جانا اس نے ملنا تے اے اساں اپر چڑھی آئے آں کھبے پاسے کسے آلے موڑی دی روڈ۔ ادھر مکان نویں نویں بنتے ہوئے آ۔ گیرج بنتے ہوئے جہاں پہ لگا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ موڑ بہت ماڑا آیا تے لکڑی نہ پھری جا پچھوں۔ اے نہ کوئی جانے کے ڈیمیج کری جا۔ ماشاءاللہ ہن نکلی آئے۔ اس تو اگے ٹھیک ہی آ رہا ہن۔ تو اوکھا نہیں رہا۔ چڑھائی گئی سی نا سارے پاسے۔ ٹھیک ہے۔ ایک کسا آلے موڑے نا ویو ہے جی۔ کسے وچ جیہڑے مکان بنتے، نویں نویں بنتے، مکی کوئی نہیں خبر انہاں نی کس نے کس نے۔ ایہہ کہانی ہے تے پنوں نے کسے نے۔ ہلا؟ ہاں، ہاں۔ تے انہاں نے کسے رشتہ داراں نے، اے ریمپ بھی آئی گیا، یعنی سپیڈ بمپ، آئے ہائے، آئے ہائے۔ اے ساڑے چوہدری جمیل ہور کسا آلے موڑے لے، انہاں نے مکان لیفٹ ہینڈ سائیڈ پر۔ اے سجے پاسے کس نے نے؟ اے حاجی حنیف ہوراں نے۔ حاجی حنیف ہوراں نے مکان جی، پرویز تے فاروق ہوراں نے۔ ایک ہے بابے لال ہوراں نے مکان ہوئے سن۔ ہاں۔ کھبے پاسے۔ او اگے بڑی کوٹھی ہے سی تے بلی آلی کوٹھی ہے، ساڑے بلی آلے جیہڑے، انہاں نی کوٹھی ہے۔ اے تساں باں کے نہیں بلی آلے کیاں آخنے، اے تساں نے علماں چ نہیں ہونا لگا، انہاں نے گھر ایک بلاں نا بوٹا لگا ہوا۔ اے پہاڑا نا بوٹا آ، اتھے ساڑے گراں وچ اگے پچھے کوئی بوٹا ہے کونی، خالی انہاں نے گھر ہی ہے۔ تاں سو انہاں نا ناں پئی گیا بلی آلے۔ ویسے بھی چوہدری برادری نے تعلق رکھنے، سارے انہاں نے گہرے شہرے پر بنتے ہوئے۔ تے اے ساڑے بھٹیاں نے مکان لگا ہے، رائٹ ہینڈ سائیڈ پر تے لیفٹ ہینڈ سائیڈ پر بابے لال ہوراں نے رشتہ دار ہے جیہڑے بھرا، انہاں نے نکا مکان ہے۔ چوہدری صدیق نے مکان نے۔ اے انہاں نے، اے سارے بھرا نے، دو ترے بھرا نے، میں ناں صحیح واقفیت نہیں۔ اے ساڑے بابا شفیع ہونے سی، اللہ تعالیٰ انہیں جنت فردوس جگہ دے۔ اے بابے فروز ہوراں نے مکان ہن، او بھی فوت ہوئی گئے۔ اللہ تعالیٰ انہیں جنت فردوس جگہ دے، انہاں نی مغفرت کرن۔ اے کھبے پاسے ایک نکی جی گلی ڈھلنی جیہڑی، اے چوہدری شفیق ہے، اے اس نے مکان ہن۔ تے اے میری شک ہے، ہن مسجد نہیں جا۔ اے مسجد ہوئی گئی جی ہن ساڑی۔ ٹوک فیت علی، سوری۔ اے انہاں نے سارے مکان ہن تے اے کھبے پاسے چوہدری الیاس دکاندار، اے انہاں نے مکان ہن جنہاں نی کوٹھی شوٹھی بنتی ہوئی۔ جنا کیری ڈبہ بھی کڈنا پیا۔ اے پنیا کیا حال ہے؟ اے اگے سجے پاسے مسیتی آلا موڑا تے کھبے پاسے کہانی آلے نے گھر ہے۔ بس کہانی آلے نے سارے گھر۔ اے سجے پاسے چوہدری نصیب نی کوٹھی ہے جی، جیہڑا ڈربی ہونا۔ اس کی رنگ شنگ چاہیے نا تھیا نواں، پتہ نہیں کدوں اچھسی، آخساں رنگ کرا۔ اے ٹیٹو شاہ ہوراں نی دکان ہے، اج بند ہے۔ کھلی ہوئی، کھلی ہوئی، سوری، میں آنا ہے بند ہے۔ خالی شیشہ بند ہے۔ ادھر بیٹھے ہوئے ساڑے پہلوان ہور گھیریا انہیں سارے کی، پتہ نہیں کیا پانے۔ اے اساں آئی گئے اپنے بازار۔ اے پہنچی ہیں جی اساں مسودرے ٹیک اوے پر۔ اے تک لکڑی گھنی ہے۔ سوزوکی تو پرے کاڈو موٹر سائیکل۔ سوری خان۔ لکڑی پہنچی جی۔ آئی گیا جی ماڑا پنیا۔ چٹ سرا۔ سناؤ۔ اللہ نا شکر۔ اساں گئے ساں پبی پھرنے تے توڑ کھڑیا کوئی نہیں تھیا۔ ادھا تک پھری آیا۔ ادھا تک۔ آ تے کچھ ماڑے پنیر لایا وا، خان نا جھنڈا، خان زندہ باد، پی ٹی آئی زندہ باد۔ ایک جھنڈا ہی اتھا لگا وا، باقی میں کون تکیا پورا۔ اے میلاد والا جھنڈا لگا وا جی، بڑا جھنڈا۔ مانجی دا گاؤں ہی بچی۔ اے جھنڈے نی لڑائی ہونی پئی جی، اے جھنڈا۔ نون لیگ والا۔ ہاں، کیا خیال ہے؟ نون لیگ زندہ باد۔ مردہ باد۔ پی ٹی آئی مردہ باد۔ نون لیگ، نون لیگ۔ پی ٹی آئی زندہ باد، نون لیگ زندہ باد، پی ٹی آئی مردہ باد۔ مردہ باد۔ اے جھنڈے کی ساتھ ہی نہ لے جی۔ بھائی جی تکو خالی، کرپشن تکو کتنی پہ۔ کیا حال ہے؟ صحت پاک۔ اے کہاڑا دسیا، کہاڑا، کہاڑا۔ بوتلاں ٹکڑے لا۔ اے لسا نا مسلم کمرشل بینک ہے جی۔ دسو جی سنا دا ہے۔ دیسی پیسے چیک آواں، اے دا۔ مین روڈ ہے اپر ہے۔ اے دکاناں ہی اگے ہے۔ ادھر بھی دکاناں نا۔ ادھر ہے کار واش ہے۔ جانے جس کی میں لونے تے پتہ نہیں ٹھیا کونی۔ کونی دسنا۔ اے ہن پکا ہن ٹائم نہ پہنچی لگنا۔ جی پوٹھا شیر۔ اساں تکنیاں اتھا بکریاں۔ اساں انہاں نا دیدار کرنے تے آئے ہاں۔ اے دا بوڑے چ بڑی آئے ہاں۔ نہ، نہ، میں سمجھ نہیں۔ اذان بھی ہوئی گئی۔ بکریاں بھی او دا کی دیدار کرنا۔ اے بکریاں جی، ایک تے اے ہے، اس نا رنگ ہی ہور ہے۔ اے بڑی بکری ہے۔ اس نے نال کیا؟ جھلی آ۔ اے اس بکری پر میں آساں، پر اے بالکل چھڑی چھانڈ ہے۔ کوئی سنہار شہار ہے یا؟ سنہار کری تے آندی سی، ہن پکی گل اس وی نہیں کیتی۔ میں جا مالا ہوسی نا، ہفتہ 10 دیہاڑے ہوسن آندے۔ ہن ٹھیک۔ مہینے ڈیڈھے نی سنہار ہے۔ پر اس نا وی رنگ او نہیں جیہڑا میں لوڑنا سا۔ چلو، بکری تے ماشاءاللہ سوہنی ہے۔ ایک انہاں وچ اے ادھر ہے، پر اے وی سنگل جی ہے۔ ٹھیک ہے۔ اے بکریاں بہت سوہنیاں ہیاں، ماشاءاللہ بہت چنگیاں ہن، پلیاں پوسیاں وا۔ پر اے میں جیہڑی لوڑنا او نہیں، اے نسل ہور ہے جی۔ تھینک یو دوستا، تہاڑا اساں کی بکریاں دیدار کرانے نا، تو ویٹ بھی ساڑا کیتا۔ بکریاں تکی کنیاں ماشاءاللہ۔ چنگیاں بکریاں ہن۔ بکری اے چنگی ہے، پر ہلے چھڑی چھانڈ ہے، جس نا پتہ ہی کوئی نہیں کیا ہے تے کیا نہیں۔ اساں نماز پڑھ تے نکلی آئے آں، تاں ہن اذاناں ہونیاں جی، کیونکہ ساڑی مسجد وچ جماعت ہونی 1 او کلاک، تے اے جیہڑے ہن اذاناں ہونیاں پیاں، اتھا ہوسی 1:30 بجے، 1:30۔ اس طرح مسجد دے باہر ویو ہے، کسی دے پاسے۔ ہاں، سچ پنجنا سر۔ ویورز، اج نا ہمارا ڈنر۔ تکی سکنے ہو سپیشل سٹارٹر۔ چاول، راون، گوشت، روٹی۔ اے ساڑا ڈنر ہے جی۔ بندہ کوئی تے کیہڑے کیہڑے کھانے، می کوئی پتہ کون کون کھانا پیا۔ میں اپنی پلیٹ دساں۔ اے ہے جی بلاں نا بوٹا۔ بلی نے گھر میں آیا، میں بلاں نا بوٹے نی فلم بنانا پیا، تکی سکنے ہو۔ اے بل لگے ہوئے، اے بل ہوئے۔ اے نا، اے بل ہے، اے اپر او دا پھر لگے ہوئے، پر پتہ کوئی لگنا پتراں وچ، اے تک چمکنے ہوئے پھر دسنے ہوسن تھوڑے تھوڑے۔ اے بلاں نا بوٹا آ، بڑا بوٹا آ۔ اے تک لگے ہوئے، اے تک بڑے کول۔ اے بل ہے جی۔ اے ہے جی بل۔ تکی سکنے ہو، اے جا مٹے ہونے اس تو بھی تھوڑے تھوڑے۔ اوپر لگی ہوئی، اوپر موٹے موٹے لگے۔ اے ٹوٹیاں لگیاں وا جی اتھے۔ اے ساڑے ٹیوب ویل نا پانی، ساڑے کھوہ با مغلاں نے کھوہ نا پانی کسا زمانے جی تے اچھنا ہونا سی، ہن می نہیں پتہ کتھے اچھنا کتھوں نہیں۔ اے کنڈ بنتی وی ڈنگراں نا پانی ہے، تے وچ ڈنگر پینے۔ اے جس ویلے اساں پبی جانے ہونے ساں، تاں موڑی شی تے لکڑی نے گڈے لانے ہونے ساں، تاں جے کسے آلی ٹینکی پر پانی نہ لبھا تے اس تاں نہیں پینے ہونے ساں۔ اے ویورز مکی بایا اے، اے جگہ کیڑی ہے؟ اگر تساں پچھانے ہو تے کمنٹ ضرور لکھیا ہے۔ تکی کنو جگہ، اے مکانا کی رنگ ہونا پیا ادھر۔ اے پچھے تک گڈی اچھنی تے ملو ساڑے روڈا اپر ہے، یعنی ڈھوک فیت علی جیڑی ہے نا، اس نے اے روڈا نے اپر ہے، اس روڈا اپر ہے بالکل۔ اے ٹینکی اتھے بڑی بلا ٹینکی ہوئی سی پہلے، ہن پتہ نہیں خالی پیپ ہی لگا ہوا۔ پہلے تو تلاوت پڑھو نا۔ پہلے آندا کوئی نہیں ماما، اس پڑھی ہوئی سی۔ اے، سمیر پڑھی، تساں پڑھو نا۔ سمیر تلاوت ختم آخو نا پہلے۔ ہاں۔ ابا روزہ کھولیا نے؟ کھولی لیا روزہ۔ مبارک نے۔ خیر مبارک، خیر مبارک۔ کس نے روزہ رکھیا اس نے اج؟ اے شب قدری نا۔ ماشاءاللہ۔ شب رات بھی آخنے، شب قدر بھی آخنے سی۔ اوئے، عیسو۔ شب رات ہے۔ شب قدر ہے۔ تساں ماما کون سی رکھیا اج؟ کون جی؟ اچھا، میں رکھیا سی۔ میں ہاں رکھیا سی، کھولی۔ میں جاگنا سا۔ تو تے ولیمے کھولی ہے ہمیشہ کیا؟ میں دیہاڑی کھولی اڑیا سی، ولیمہ سی میں۔ ہاں، چلو۔ اے دیہاڑی اس نا۔ اج شب قدری نا روزہ سی جی۔ ساڑے گھر اچ دعا بھی سی۔ شب قدری نی کل اساں ماما نے منگی سی اپنے گھر۔ اے جناب، پلاؤ پکا وا، بریانی پلاؤ، پتہ نہیں ہے کیا، پر چاول تے چوزا تے آلو شالو۔ چوزے نال راون، رائتا، محمد عیسیٰ، محمد سمیر۔ اے کھاؤ کھا لگے، نہیں بانے کوئی نہیں۔ ادھر روٹی آئی گئی، سلاد آئی گئی، کھیر۔ اے کھانی پی صفیہ رانی۔ اے صفیہ رانی، کیا کھانی؟ ہانڈی روٹی۔ ہانڈی روٹی کھانی پی۔ اے ہے جی ساڑا اج ڈنر۔ خادم آباد نا اپنے سملوٹھا موڑ۔ راشد شبیر۔ ہاں، راشد شبیر۔ راشد شبیر۔ اسی کھانے آں، بسم اللہ الرحمن الرحیم، پہلے کھادے چاول، ہن کھانے آں روٹی۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ تے دوستو، بھائیو، بہنو، سارے کی کہہ رہے بڑے دیہاڑے نہیں کہہ مبارک۔ مبارک۔ ہاں۔ تھینک یو جی۔ خیر مبارک۔ باؤ۔ پلیز ساڑے چینل کی لائک اینڈ سبسکرائب تے پلیز شیئر بھی کری چھوڑیا۔ تھینک یو۔ پلیز لائک تے شیئر تے سبسکرائب کری چھوڑیا۔ تھینک یو۔ ہاں جی ویورز، اج نا ولاگ بھی تساں تکیا ہوسی، تاں امید کرنا ہے کہ تساں کی یہ ولاگ چنگا لگا ہوسی۔ اگر چنگا لگا نے تے لائک شیئر بھی کریا ہے تے نال سبسکرائب بھی کریا ہے پلیز۔ میں جناب ہن عشاء نی نماز پڑھی رہیا تاں ہن سینے نا ٹائم ہوئی گیا۔ تے اج نا ولاگ میں اتھے ہی فنش کرساں۔ تے انشاءاللہ بشرط زندگی کل ایک نویں ولاگ نال، اسے طریقے نال کوئی ہوسی۔ تے پھر ملساں بشرط زندگی۔ تے ہن میکی دیو اجازت، اللہ سوہنے نے حوالے، خدا حافظ۔